بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتہ ہے، 22 ربیع الثانی ہے، 26 اکتوبر دی تاریخ ہے، 12 کچے۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ارمان ہن جیڑھے ونڈیسوں۔ گزارش اے ہے کہ اگر چینل کوں سبسکرائب نہیں کیتا ہویا، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرینداں ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ہک ارمان اے ہے کہ ساݙے ہمسائے اچ ہک یونین ہے، یونین کونسل جلباݨی، اوندے سابق چیئرمین ہن سردار حمید خان جلباݨی صاحب۔ انہیں دا جوان سال بیٹا جیڑھا ہے نا، او شودا کل فوت تھی ڳئے۔ اڄ اوندا جنازہ ہا، تدفین تھی ڳئے۔ سب کنے پہلے دعا منگدوں کہ اللہ تبارک و تعالیٰ سردار حمید خان جلباݨی کوں صبر جمیل عطا کرے اور ایں نقصان کوں برداشت کرݨ دی توفیق ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ آمدݨ امان ݙیوے، ایں نوجوان دے درجات بلند کرے۔ چھوٹی جئی غفلت دے نال اے نوجوان بیچارہ زندگی دی بازی ہار ڳئے۔ بخار آئے سی، تیز بخار ہا۔ ڈاکٹر اوائڈ کریندن، ٹمپریچر جیڑھے ویلے باڈی دا تیز ہووے، اوں ویلے انجیکشن نہیں لاوݨا پوندا۔ اینکوں بخار ہا، اے کہیں غیر مستند ڈاکٹر کنے، کوئی ہمسایہ ٻیٹھا، اتھائیں چلیا ڳئے۔ اوں ایں چیز کوں نوٹ نہیں کیتا، اوں انجیکشن چا کے نوجوان کوں لا ݙتے۔ بس انجیکشن لڳݨ دی دیر ہئی، اوندے بعد نوجوان دی طبیعت وڳڑ ڳئی ہے۔ چنڳے ہاسپٹل ڈیرہ غازی خان وچ چا ڳئن، لیکن بیچارہ جاں بحق نہیں تھی سڳیا۔ اے ہک ٻہوں وݙا نقصان ہے ساݙے پورے علاقے دے وچ، مطلب ہے افسردگی ہے۔ اللہ تبارک و تعالیٰ امان ݙیوے، اللہ ایں نوجوان دی مغفرت کرے۔ ݙوجھا ارمان اے ہے کہ حکیم شہزاد ڈھکیج ڳئے۔ حکیم شہزاد دے اتے یا ایں ٹاپک they اتے ویڈیو بݨاوݨ میکوں دل کائنی آہدا۔ لوگ کیونکہ سٹریٹ فارورڈ اے ڳالھ کریندن کہ تساں ویوز دے چکر اچ ایں ٹاپک کوں چاتی پیو۔ پہلی ڳالھ تاں میں ڈسکلیمر ݙے ݙیواں کہ نہ اساں اونکوں پکڑوائے، نہ او اساݙے راہیں ڈھکیا پئے۔ اوندے اپݨے کم، اوندے اپݨے افعال، اوندی اپݨی زبان اونکوں ڈھکوائے۔ ولا ریاست، حکومت، حکومت دے قانون جیڑھے ہن، انہیں دی گرفت اچ اے، او اساݙے وس کائنی۔ اے میں ݙیہدا پیام چند بندے ہݨ کل کنے اوندے حق اچ ویڈیوز بݨاوݨ شروع تھی ڳن۔ ݙند پینہہ پینہہ تے متھے دے اتے وٹ پا پا کے تساں اونکوں معاف نہیں کر سڳدے۔ او بندہ نہیں؟ او معافی منگ گھدی، اونکوں معاف کر ݙیو۔ تھی ویندی ہے غلطی انسان کنے۔ او میں جیویں آکھی کھڑاں، اساں اونکوں کائنی پکڑی پئے، اساں اونکوں کائنی ڈھکیا۔ اوں آپ جیڑھا کم کیتے نا، او ہوندی وجہ او ڈھکیا پئے۔ سویلائزیشن کت کوں آہدو؟ سویلائزیشن، مہذب طرز زندگی۔ انسان پہلے شروع دے وچ، حالی وی کجھ قبائل ہن پئے جیڑھے ننگے رہندن، کپڑے کائنی پیندے۔ انسان اے وی سݨیا ہوسے غاریں دے وچ رہندا ہا۔ غاریں دے وچوں نکل کے جھونپڑیاں دے وچ آئے، جھونپڑیاں کنوں نکل کے مٹی گارے دے یا پتھریں دے مکانیں دے وچ آئے۔ اتھوں کنوں نکل کے اڄ نفیس، شاندار، عالیشان کوٹھیاں دے وچ رہندا پئے۔ اینکوں آہدن سویلائزیشن۔ اچھا، جیڑھے ویلے طرز زندگی دے وچ تبدیلیاں آندیاں نا انسان دے وچ، انسان دی اخلاقیات کوں اوویں نال دا نال اپ گریڈ تھیوݨا چاہیدا ہے۔ مطلب دنیا دے اتے سویلائز جیویں جیویں سوسائٹیز تھیندیاں ڳئن، اوویں اوویں قوانین، رولز اینڈ ریگولیشن بݨائے ڳئن، رول بݨائے ڳئن، قواعد بݨائے ڳئن، قاعدے قانون بݨائے ڳئن، جنہیں دے تحت اساں زندگی گزارݨی ہے، تاکہ معاشرے دے وچ انتشار نہ پھیلے، معاشرے دے وچ غلاظت نہ پھیلے۔ اساں انہیں چیزیں دے پابند ہوں۔ ساݙے اتے جیڑھے ساݙے دین نے نافذ کر ݙتن، انہیں دے فرسٹ آف آل پابند ہوں۔ اوندے بعد اساݙے اتے جیڑھے ریاست جیڑھی دے وچ اساں رہندے پیوں، اوندے جیڑھے قاعدے قانون ہن، اساں انہیں دے پابند ہوں۔ اساں انہیں کوں وائلیٹ نہیں کرݨا۔ اساں وائلیٹ کریسوں تے جیڑھے اساݙے حاکم لوگ ہن، ریاستی حکمران ہن، انہیں اساں کنے پچھݨا ضرور ہے اور پچھݨا وی چاہیدا ہے۔ اچھا، ہݨ ڳالھ کریندے ہیں کہ ٹھیک ہے، اے میں کنے موبائل فون ہے، ٹھیک ہے، اے موبائل فون ہے، ایندے وچ کیمرہ لڳا ہویا ہے۔ ایں کیمرے کوں میں آن کراں، ایندے وچ جیڑھا کجھ دل آکھے میں نہیں الا سڳدا، کیونکہ رولز اینڈ ریگولیشن میں فالو کرݨا۔ بد زبانی، بد کلامی اسلام دے وچ تے جائز کائنی۔ اساں مسلمان ہی تے ہیسے۔ اچھا، میں اپݨے اندر دی خباثت کوں اگر ہیں کیمرے اور مائک دے ذریعے دنیا تک پہنچاوݨ پئے ونڄاں، تو اوندے معاشرے دے اتے کیا امپیکٹ ہوسن، کݙے انہیں چیزیں کوں سوچے وے؟ میں سمپل ہک ڄٹاکی مثال ݙینداں۔ تساݙی والدہ محترمہ بیمار ہئی، تساں 5000 روپیہ چا تے اوندے دوا گھنݨ دے واسطے شہر ویندے پئے ہاوے۔ تساں رکشے تے ٻیٹھو، تساں ویگن دے اتے ٻیٹھو کہ بھئی ونڄاں اماں دے دوا گھن آواں۔ رستے دے وچ ہک آدمی تہاݙی جیب کھٹ گھدی ہے۔ تساں جیڑھے ویلے اتھاں ویندو، جیب کوں چیک کریندو، او کٹیج چکی ہوندی، اوندے وچ پیسے کائنی ہوندے۔ ولا تہاکوں یاد آندے، میݙی اماں بیمار پئی ہے، اوندے دوا نہ ڳئے تاں اوندی زندگی کوں خطرہ ہے۔ اچھا، ہݨ ݙسیسو اے کہ اوں جیب کترے کوں تساں معاف کر سڳسو؟ تساں لامحالہ آکھسو کہ اینکوں سزا ملݨی چاہیدی ہے۔ کوئی اٹھدے میݙے کہیں عزیز رشتہ دار the murder کر ݙیندے۔ او جیڑھے ویلے مرڈر کر ݙیندے، او ولا آ کے 1000 بندے دے مجمع دے وچ ٻہہ کے آہدے، یار میں کنے غلطی تھی ڳئی ہے، میں ایں بندے کوں مار کھڑاں، قتل تھی ڳیا، میکوں معاف کر ݙیو۔ ولا ایہو جہیں چار اٹھ بندے اٹھی کرہیں تے شور مچا ݙیون کہ یار معاف کر ݙیو، آکھی تے کھڑے، معافی تے منگدا کھڑے، بھل ڳئے، کر کھڑے ہک کم، اوکوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ میکوں پتہ ہے تساں آکھسو قتل کیا سئیں، ایں قتل تاں کوئی نہیں کیتا، ایں قتل بالکل نہیں کیتا، میں منیندا کھڑاں۔ لیکن تساں قتل صرف ہیں چیز کوں سمجھیندو کہ اے ممتاز طارق الیندا کھڑے، ہیں بندے دی ڳچی کپ سٹو یا ہیں کوں فائر مار ݙیو، مر پوے، تاں قتل صرف ایہو ہے۔ میں تہاݙی خدمت گزارش کراں کہ میݙی انا کوں ٹھیس پہنچدی ہے، اونکوں میݙی انا دا قتل آکھیا ویسی۔ میں کوئی امید کر کریں کہیں کنے ڳیا ٻیٹھاں، او امید بر نہیں آندی، او امید میݙی ترٹ ویندی ہے، اونکوں امید دا قتل آکھیا ویسی۔ اللہ دے بندے، عزت نفس کہیں دی مجروح کریسو نا، او وی کرائم ہے۔ اگر اے چیزاں کرائم نہ ہوون ہا، ساکوں ساݙا مذہب اسلام روکے نہ ہا۔ چھٹی ہویا بھئی ٹھیک ہے بھئی۔ او پچھے آکھے نا بھئی ٹھیک ہے، فلانی خطا کر کھڑے، معافی منگدا پئے، اینکوں ونڄݨ ݙیو۔ ہک پروسیجر ہے، اونکوں فالو تے کریسو۔ پہلے ݙسایم کہ ایندے رولز اینڈ ریگولیشن کوں فالو کرݨے۔ تساں کݙاہیں نہ چاہسو کوئی انسان تہاکوں ڈس آنر کرے، تہاکوں بے عزت کرے۔ تساں کݙاہیں نہ چاہسو کوئی انسان آ کے تہاݙے حق کوں کھا ونڄے۔ تساں کݙاہیں نہ چاہسو کوئی انسان آ کے تہاݙی شان دے وچ، عزت دے وچ گستاخی کرے۔ میں بحیثیت مسلمان ایں چیز دی اہمیت کنے انکار نمھی کریندا۔ تعلیمات اسلام ایہے ہن کہ کہیں کنوں کوئی غلطی تھی ونڄے تے معاف کر ݙیوݨ بڑا پن ہے۔ میں اے سمجھداں کہ معاف کرݨ بڑی چیز ہے، لیکن سزائیں دا تعین اسلام دے وچ کیتا ڳئے کہ کہیں چوری کیتی اوندا ہتھ کپو، کہیں زنا کیتے اونکوں سنگسار کرو، کہیں قتل کیتے اونکوں قتل کرو۔ اے نا اے اسلام دے وچ، اے ہے سارا پروسیجر۔ صرف معاف کرݨ کائنی، نال سزا دا وی ہک پورا شیڈیول ہے، اونکوں وی فالو کریسو۔ اس واسطے کہ معاشرے دے وچ بگاڑ دا سبب چیزاں نہ بݨن۔ ہݨ حکیم شہزاد کوں جیڑھی سزا ݙیسی ریاست، مے بی ایں سزا دے نال اوندی اصلاح تھی ونڄے، مے بی اوندا مائنڈ چینج تھی ونڄے کہ یار جیڑھا کم میں کریندا ہم اے ٹھیک نہ ہا، اے نہیں کرݨا چاہیدا۔ او جیڑھے ویلے ول ہوسی، او ہک اچھا انسان بݨ تے ولسی۔ اوندا مائنڈ جیڑھا ہے نا، او منفی چیزیں کوں کڈھ ݙیسی، مثبت چیزیں والے پاسے آ ویسی۔ تے میں اے سمجھینداں کہ معاشرے دے وچ ہک اچھے انسان دا اضافہ تھی ویسی۔ تھیوݨ ݙیو۔ میں ہوواں، غلط کراں، معاف تھی سڳے ٹھیک ہے، نہیں تھی سڳدا تاں میکوں پروسیجر کوں فالو کرݨ ݙیو۔ ہݨ اے جیڑھے لوگ الیندے پئن، ٻولیندے پئن نا، انہاں دے مائنڈ اچ اے ہے کہ حکیم شہزاد اندا ہا، غریبیں کوں پیسے ݙیندا ہا، غریبیں دی امداد کریندا ہا۔ شاید اے جیڑھے ویلے ول آوے، ساݙیاں ویڈیوز ݙیکھے، بھلے اے فلانے فلانے آدمی میݙے حق اچ ٻولے ہن تے اساکوں متاں کجھ ݙیوے چا۔ ٻیا نہ اے انہاں دا بھرا ہے، نہ انہاں دا سوتر ہے، نہ انہاں دا قریبی رشتہ دار ہے۔ اگر ایمانداری نال انہاں کنوں پچھو تے اے وی نہ آکھسن کہ اے بندہ ٹھیک کریندا ہا۔ باقی ڳالھ رہ ڳئی میݙی، تہاݙی یا کہیں ٻئے دی، اساں بابا راضی ہوں حکیم شہزاد کوں چھوڑ ݙیون، ساݙے واروں کوئی مسئلہ کائنی۔ ریاست اونکوں چھوڑ ݙیوے۔ اساں تاں اوندا پہلے ہی کجھ نہ کیتا، او اپݨا جیڑھا کجھ الیندا ہا، اوندے جیڑھا کجھ دماغ اچ ہوندا ہا، اندا ہا۔ تساں ٻولیندو، اگر اے ٹھیک پئے کریندو، اللہ تہاݙی اے نیکی قبول کرے۔ باقی ہارڈ کور اساں ہی کائن سے، ٹھیک ہے، اونکوں معاف کیتا ونڄ سڳدے، کر ݙیو۔ اساں کائن سے روکی پئے، ریاست کوں کائن سے آکھ ہے، نہ اساں اوندے مدعی بݨے کھڑوں، نہ اساݙے آکھے توں اونکوں ڈھکے نے۔ او ڄاݨے، تساں ڄاݨو۔ اللہ تہاکوں خوش رکھے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اساں کنوں کوئی چٻلی نہ مرواوے جو اساں کل سلاڑے ودے ہوں تے ہتھیں دے وچ زنجیراں پاتی ودے ہوں۔ اللہ تعالیٰ امان ݙیوے، عزت، شان، شرف سلامت رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں وکھری ڳالھ نال کل۔ فی الحال ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔